رانا لايف. بركة. Bonsoir tout le monde, مرحبا بكم. Azul Pillaoun. En premier lieu, j'aimerais bien présenter le club universitaire UMMT Leadership Motivation Club pour les gens qui ne le connaissent pas. C'est un club scientifique universitaire qui a été créé en 2018 par des étudiants dynamiques et motivés de différentes facultés de l'université Moulay Mehmed de Tizi Ouzou. Elle est née à base du concept du développement personnel. C'est le premier groupe dans son genre au sein de notre communauté estudiantine. Ensuite, dans l'émission pour accompagner et orienter principalement les étudiants pour une meilleure insertion dans le monde universitaire et aussi professionnel et s'adapter au milieu universitaire et aussi réunir tous les étudiants de l'université et leur donner en quelque sorte les clés de la réussite. On a mené pas mal d'actions. Parmi ces actions, un coin de lecture avec une multitude de livres à la portée des étudiants. On a beaucoup sensibilisé et motivé les étudiants de l'université. On a organisé pas mal d'ateliers, de conférences et de séminaires. Et on a effectué des échanges culturels et scientifiques avec d'autres universités. On a participé à pas mal d'événements. L'événement FACOCOM, c'est le salon de l'étudiant. Aussi, on a participé au salon des jeunes investisseurs et aussi à l'événement phare qui a été déroulé à l'université il y a, je pense, une année. C'est Open Day qui a réuni la majorité des clubs scientifiques à Tizi. Aujourd'hui, on a l'honneur d'accueillir Monsieur Bilal Bogaren qui va nous faire une formation sur la sécurité de la vie privée sur Internet. Donc, pour les gens qui ne connaissent pas Bilal Bogaren, c'est le fondateur de l'association Skytech, c'est ça, Ah, Skytech. qui enseigne la robotique et la sécurité de l'information. Et les youtubeurs en ethical hacking et fondateur du site web Matrix 1996 sur lequel il enseigne de la cybersécurité. Donc, marhaba bik, monsieur Bilal, Azul Flak, à toi la parole. Bon, je vais commencer par me présenter. Bilal Vas-y. Bougar. J'ai terminé mes études l'année اللي فات mais مش le domaine تاع كيما نقولوا hacking ou la cybersécurité mais comme automaticien. خديت في l'institut تاع التكدا automatisme et régulation et كيما نقولوا في الدومين تاع la cybersécurité هذا. Je suis je pense 2009 2010 jusqu'à اليوم. J'ai commencé mon bureau d'études. Enfin, je vais le commencer prochainement parce que les procédures mal corona et tout. Qui m'a un bureau d'études qui est spécialisé sur les, euh, les enquêtes sur les digital crimes, plus qui m'a les conseils حوايج كيما هكا في الدومين informatique, mais كثر في السيبر يعني je suis consultant en cybersécurité. بالنسبة للفورماسيون ولا كيفاه قريت الدومين هذا جلي في كيما نقولوا اوتو فورماسيون ماشي في اون ايكول ولا حاجه كيما هاك باغ اكسبيريونس راه وحدك اي تو في كيما نقولوا تو ترافاي تو سول. لا فورماسيون تاع اليوم راح تكون على الديجيتال كرايمز. الديجيتال كرايمز ولا ما يعرف باللي سيبر كريم ولا الجرائم الالكترونيه. جو في فو دوني تاني اون ايدي كومون اون بو ريزودر لي سيبر كريم هذولا ولا كيفاه on peut remonter à l'identité des pirates qui m'a par la méthode utilisée par les policiers ou l'État تاعنا. Bon, ça sera كما نقولوا une idée برك ماشي la méthode exacte, mais je pense هما c'est les mêmes outils ou les mêmes étapes اللي راح تخدم بهم كما نقولوا l'État. La première des choses, on va parler sur Shodan.
ولا shodan.io. هنا shodan.io هذا سي كيما نقولوا لو بارادي دي بيرات سور انترنت. علاش؟ باسكو تلقى فيه تو سكي انفيكتي، يعني كيما نقولوا تو سكي فايي بالاباري ولا شويه حاجه كيما هاك، تكون سور لو سيت ويب هذا shodan.io. كيفاش تكون؟ vous allez voir لهنايا on va utiliser une faille sur les téléphones Android. هنا du coup on va parler ثاني على كيما نقولوا les attaques Android هذولا. qu'est-ce qu'on peut faire un téléphone piraté. هنا كيما راكم تشوفوا في الشوضان، هذا هو الانترفاس تاع الشوضان. في لو سيت ويب هذا يا تو سكي كيما نقولوا فايبل ولا يكون اكسبوزي سور انترنت. ليكسبوزيسيون تاع سور انترنت تكون سور لي سيت ويب هذا تاع shodan.io. فيه ان كونت في اي بي وفيه ان كونت simple. Le compte simple, tu n'as pas plus de deux pages, tu peux visiter deux pages, pas plus. Maintenant, ce qu'on va utiliser, c'est on va chercher le mot là, Android Debug Bridge. Android Debug Bridge, c'est une faille ظهرت مؤخرا في les téléphones mobiles. Les téléphones mobiles هذولا اللي فيهم المود développeur actif, on peut les pirater يعني par un simple clic. D'accord, ils peuvent se faire pirater par un simple clic يعني par adresse IP. Je crois est-ce que كاين الهاك بالIP disponible. Le hacking par IP كاين. هنا par exemple on va choisir une des IP هذولا يعطيك اللوكاليزاسيون تاعها l'IP plus le port. هنا نحتاجو غير l'adresse IP. هنا sur Kali Linux هذه c'est Kali Linux, c'est le système d'exploitation le plus utilisé par les pirates. ولا كما نقولوا هو مخدوم ما مخدومش لي بيرات مي مخدوم لي بان تيستور ولا لي تيستور دو سيكوريتي. لي تيستور دو سيكوريتي هذولا يخدموا بلا ديستريبيسيون هذه pour faire des tests sécurité. Par contre, on peut utiliser la distribution تاعي في les trucs nuisibles كما نقولوا le piratage ولا le hacktivisme. D'accord. ou même les كما نقولوا ليطا يعني لا بوليس تلقى جينيرالمون يخدموا بلي ديستريبيسيون لينكس. اذا كانت يعني كيما نقولوا فيها ان بي ديفلوبي جو بونس ميم هنا سي لا ميم شوز. مي بون هنا on va utiliser la faille هذه là, on va choisir n'importe quel téléphone par exemple cette adresse IP هذه. هنا on va aller on va commencer avec CD desktop. Je vais être dans Linux, la commande c'est pour se déplacer au bureau. Puis on va faire cd ghost, اللي هو الاسم تاع l'outil تاعنا راح نخدموا به. Après sudo // et on fait ghost. هنا يقول لك le mot de passe, on va taper le mot de passe هنا. هنا c'est كما نقولوا l'outil تاعنا. On a qu'à faire connect et on fait l'adresse IP. Maintenant tu vas voir يقول لك بلي راهو بعد un cheval de Troie parce qu'en anglais payload c'est cheval de Troie ou un genre de virus. يعني الدورة هذه تكون débutant donc on peut pas entrer في les détails. Mais payload هذا c'est un genre de virus ou un cheval de Troie. Le cheval de Troie هذا il a été envoyé l'owner تاع le téléphone هذا. Oui, on s'est connecté à son téléphone ou là à sa machine. Maintenant, on va faire par exemple ls ou la help. Vous allez voir les commandes qu'on peut exécuter sur le téléphone. On peut supprimer le mot de passe. Ouvrir une session shell. On peut naviguer sur les fichiers sur le téléphone. On peut redémarrer le téléphone. Tu peux même démarrer recovery mode. Il y a plusieurs choses qu'on peut faire. Par exemple, on va prendre une capture d'écran. Le téléphone تاع la victime هذه. Mais bon, on va essayer de prendre une capture d'écran et la sauvegarder في البيرو. هنا يقول لك بلي l'écran a été capturé avec succès ou كاين كما نقولوا capture d'écran راهي saved sur le nom de screen.png. Là on va voir. Là comme vous voyez c'est l'écran تاع la victime تاعنا واش راهي تشوف. هاد deux genres d'attaque il peut être effectué في اي téléphone. D'accord.
Le danger, les الناس بزاف تقول بلي y a pas de danger في les attaques هذولا ولا يبيراتي على روحو il peut rien trouver. Là on va parler على السيم cloning. السيم cloning هذه c'est une attaque qui peut s'exécuter, d'accord, à travers votre téléphone, surtout les téléphones اللي يكونوا مروتيين. Si votre téléphone est piraté, on peut même cloner votre puce, d'accord. Donc, on peut cloner votre puce, puis utiliser le numéro de téléphone chacun, d'accord. Le numéro de téléphone peut être cloné et avoir une deuxième puce, le même numéro اللي عندكم. Et ils peuvent utiliser ce genre d'USB. L'USB, c'est l'USB responsable à le clonage des puces. Il peut télécharger, parce que les SIM, on a 4 codes. Les 4 codes c'est la matriculation de la carte SIM qu'il y a. Il y a des logiciels qui nous permettent de cloner la carte SIM et créer une deuxième carte SIM copie à la carte on a pu pirater. Cette carte SIM, bien sûr, votre numéro est marbout du compte Facebook et vous serez en danger. Vous serez exposé parce que votre numéro de téléphone flexi numéro flexi deux numéros de téléphone connexion kiff kiff, il peut vous faire des catastrophes, d'accord. Bien sûr, donc on va parler. C'est un des dangers qui vous menace qui pirater le téléphone. عندنا ce qu'on appelle phishing attacks. Le phishing attacks هذه لا راهي معروفه هنا في كما نقولوا في le milieu des pirates par l'attaque تاع التصيد او كما نقولوا صفحات المزوره هذولا c'est des pages qui sont utilisées pour pirater les comptes Facebook. généralement تكون تسلح في les ignorants, d'accord. الناس اللي ما تعرفش تلقى le genre d'attaque هذا يسلح فيه. Donc pour créer une fausse page ou là je vais vous faire une démonstration d'une fausse page là. Bien sûr, on va voir le script chez le fiche. Là, vous allez voir, là, c'est la procédure qui m'ont les dire de pirate. Vous ne voyez pas ce genre de choses. D'accord. Mais le pirate, par exemple, qui met le script, je vais vous faire un petit zoom. وهذه سي كيما نقولوا لارم اللي يخدموا بها في وقت نادر سيرتو يعني لي ميثود بيراتاج هادو سي لا ميثود لا بلوز يوتيليزي. هنا كون فوا لو سيت لو سكريبت هذا عنده دي فوس باج. لي فوس باج هادو عنده انستغرام فيسبوك سناب شات تويتر جيت هاب جوجل سبوتيفاي اي لا ليست اي لونغ. دونك هنا في اون بو شوازير اون دي سيت ويب هنايا ولا اون دي باج. باغ اكزومبل اون فا فير انستغرام. هنا il va nous donner un lien, d'accord. هنا يقول لك starting un Xerox server هنا send this link to the target. يعني on voit le lien copy link address. هنا اللي معايا في اللايف يعني في كيما نقولوا زينب ولا est-ce que vous pouvez accéder à un lien نبعثه لكم. Attends, je vais voir. Zénab, tu peux accéder au lien ou la... D'accord, je vais t'envoyer un lien. Mais je t'envoie un lien. Voici le cas. Non. Normalement, là, voici le survival. Ah, c'est bon, oui. Ah ouais. Essaye d'accéder au lien là ou taper une adresse et un mot de passe, bien sûr, mais tu as adressé. Une démonstration en live, Bilal. Ah, déjà, on va voir. Le lien اللي دخلت ليه
عن اليوزر ايجنت تاعها عندها ان ايفون او اس 10 يعني فيه راهي في لا فيرسيون 10 اي او اس. هكا زينب. Oui. C'est vrai, gros. ها هنا سي لا فيرسيون تاع لو تليفون داكور. هنا ابل ويب كيت تسمى تاع لو نافيغاتور تاعها. هنا دوك الفا افوار اون فوس باج. خرجت لك اون باج تاع انستا. مازال ما خرج. هنا في لا ديمونستراسيون هنا نورمالمون سي دي شوز ا نو با مونطري مي بون هنا سي سون ادريس اي بي يعني لادريس اي بي تاع زينب. هنا لا لوكاليزاسيون تكون ان هادي سا بو نو زيدي اون طون كو بيرات مالفيون اون بو اوتيليزي لي بي هادي لا بور لا لوكاليزي يعني لوكاليزاسيون اكزاكت ولا كيما نقولوا استيماسيون. اون فا الفير يعني بروشينمون في يعني vous allez la voir en live. مازال ما جاتكش لاباج. Non. ليسونسيال الكونيكسيون تاعك ثقيله برك مي بون فا جو في اسيي ندخل لاباج من عندي منها. بعثوا لي ياسين. غلقت لاباج دوك ندخل ليها انا لايف من هنا وتشوفوا واش يصرا تما اكزاكت من عندي باسكو الكونيكسيون عندك تكون ان بو ثقيله. هنا سي لا ميم شوز عطاني ليا دوك تشوفوا كوبي لينك سيليكشن. هنا نرجع لكم لا بارطاج ديكرون. هنا في لا بارطاج ديكرون ندخلوا هنا في لو لين اللي عطاه لهنا كيما تشوفوا بكري هادو سي لي زانفو تاع زينب. هنا راهم انفو سي بي يو ايفون عندنا الايفون بلس او اس 10 اللي هو كيما نقولوا لابديت الاخر تاع الاي او اس و elle nous a confirmé هذه. نديرو كوبي لينك سيليكشن ولا لينك ادريس accéder la page. Et quand on va accéder la page هنا ça va nous donner une page تاع Instagram. D'accord. C'est la même chose يعني تعاود تصرا هنا يعطيك ليستيماسيون تاع لادريس اي بي كلش. نخليو لا باج ريشارج ونكملوا. سو جون داتاك قلنا راهم مستعمل بارمي لي بيرات في باش يسرقوا لي كونت ولا كيما نقولوا فيشينغ باسكو اسمها سي اون اتاك فيشينغ. اون ا الفيشينغ يكون بارابل هذا سي با نوتر تيم دوجوردي دونك سي اون نسينا لا باج. هنا هاي ظهرت لا باج اون فاي سي هنا باغ اكزومبل نحطوا ان ايميل يعني تيست برك هذا ولا مود باس نحطوا كونف مناسبة كورونا نحطوا كورونا 12 يعني لو مود باس حطيتو كورونا 12. vous allez voir في لو تيرمينال هنا اكونت ها هو الايميل بلس لو مود باس اللي دخلت في لو شون هذاك. داكور. هذا سي كيما نقولوا سي لوتيزاتور لو مود باس كيما تكون ان يوتيزاتور نورمال واحد يبعث لك لاباج هذه لا انت tu vas pas دوتي وتدخل تحط اليوزر نيم اي لو مود باس تاعك لو بيرات هنا راح تخرج له لوتيزاتور اي لو مود باس اللي راك درت. دونك فو بيان ايفيتي سو جون يعني لي باج هادو اللي ما تعرفوهمش لا باغ اكزومبل يخرج attends هنا الانستغرام كان هاكر ان جي كيما نقولوا هنايا 400 لين بيزار سلاش لوجين بوان اتش تي ام ال خرجنا في لاباج انستغرام كون فو فواي سو جون دو لين بليز ما تدخلوش باسكو سي ان لين سبام لي زابيل لي لين مال فيريون. نزيدو نكملوا في اللي عنده دي كيسيون يطرحهم يعني اللي كان عندكم دي كيسيون فازي بوز تا كيسيون في اللايف. هنا الفيشينغ يوزين ميل دي فوا تكون في لا بواط ايميل تاعك كي تدخل لا بواط ايميل تلقى يجيك
ان ايميل يقول لك باغ اكزومبل باسورد ريسيت ولا حاجه كيما هاك تاع فوتر كونت انستغرام. كون vous cliquez sur ce genre de يعني lien je vais essayer نشوف لهنايا. هنا يعني كيما هادي سيتي ان تروك بعثوه لي يعني باش يديو لك اكسي لو كونت انستغرام تاعي. هذا سيتي ان فيك ميل. لو فيك ميل هذا دايوغ انا ليميل هذا اللي عندي ما راهوش ميم با لي ان كونت انستغرام. وي جاتني هاد يعني نقولوا لا لاتر هذه لا فروم فيسبوك ويقول لك باللي راه صرات اون اكتيفيتي ولا this is a confirmation that the password of your Instagram account has just been changed. انا جي ميم با د كونت انستغرام بالايميل هذا وجاني ان ايميل. انا يقول لك سيكيور يور اكونت اون فوا تو كليك سور لو كونت هذا سور لو لين هذا راح تخرج في اون فوس باج ولا ان لين مالفيون كي بو فير ان تروك مالفيون في لو بيسي تاعك. دونك كي تجيك ان ايميل من لي زيميل هذولا بيان فو بيان يعني تريفيزي روحك باش تعرف اسكو راك داير صح ان كونت انستغرام ولا لا يعني كيما نقولوا بلا بواط ايميل هذه. هنا الترافيك ريديريكشن هنا سي ان جور داتا كيصرا في لي وي في كون فو فيت تكون تخدم بالكونيكسيون حتى دان كود تلقاها تقالت في لو موديم تاعك. هاد لو جور داتاك باغ اكزومبل تكون داخل انت الفيسبوك بوين كوم il peut te rediriger vers une autre page اللي تظهر لك على اساس فيسبوك mais elle est une page malveillante bah tu peux te faire pirater منها. donc vaut bien ne pas se connecter في les wifi publics ولا كيما نقولوا لي ريزو ويفي تاعكم تاع الدار اون كتحس الكونيكسيون تقالت بزاف ولا لا بروميير دي شوز اللي ديرها سي ريديماري الموديم باش تكانسلي لاطاك او بيرات. دوزيام دي يعني لوطر شوز كون فا بارلي سي لي كراك. شحال لوتيليزاتور هنا راهو يخدم بالكراك يعني سي فو بوفي نو ريبوندر على لا كيسيون. جو بونس ميم اللي معنا في لا كونفيرونس راهم يخدموا بالكراك. سي لا ماجوريتي اللي يخدموا بالكراك باسكو لي لوجيسيال كاع غاليين. بايون يعني البروغرام تلقاه يكون بروغرام بايون. هنا لي كراك هادولا سي سا بو اتر دي بروغرام مالفيون بعد ولا دي شيفو دو 3. هنا جو في اسي vous montrer un petit truc. Allez, un cheval de 3. يعني un des programmes les plus connus même un bébé في الدومين يقدر يتعلمه وسي كاتاستروفيك يعني واش يقدروا يديروا به. Protection en temps réel, un désactivé et vous allez voir le risque en tant qu'utilisateur sans antivirus sur le PC. J'ai rien à foutre avec un antivirus. Là, vous allez connaître علاش تحتاج un antivirus. Là, je partage d'écran.
هذا اللوجيسيال هذا سي داروا به بليزيور كاتاستروف سيرتو هنا في الجزائر وبلوس يعني جماعه لي سكريبت كيديو ولا لي ديبيتون في الهاكينغ. هذا سي لو لوجيسيال بريفيري بور بيراتي لي بي سي. هنا اون فا كريي ان كيما نقولوا ان بتي بروغرام مالفيون. هنا كون تو تيليشارج ان مالوير ولا كيما نقولوا ان كراك. لو كراك هذا لا تلقاه يلصقوا فيه يعني لو جون دو بروغرام هذا راه يحكم لك كيما نقولوا هذا لو كراك وهذا لو بروغرام مالفيون تاعنا يلصقوا فيه يوليو ان سول بروغرام. سكيفين جا quand tu vas exécuter le logiciel direct, tu vas exécuter même هذا quand on l'exécute vous allez voir واش يصرى هنا. يعني نورمالمون هنا يطلع لك ان بي سي يقول لك باللي يا اون نوفيل فيكتيم راهي تخدم كيما نقولوا باللو كراك اللي راك خادم. ها راكم تشوفوا هنا هذه سي اون فيكتيم ولا كيما نقولوا انت يعني اللي راك تيليشارجيت ان كراك راك اون فيكتيم ولا عند ان بيرات هنا في لو بي سي تاعك. هنا هو يخرج لك لي زانفو عليا انا. اون فا فير باغ اكزومبل ريموت ديسكتوب. هنا فواغ لو بيرو تاع لا فيكتيم تاعنا. هنا لا فيكتيم تاعنا هاي واش راهي دير. هذا سي مون ايكرون داكور. بلال اه كاين اون كيستيون ويني قال لك comment peut-on savoir qu'un on cheval a de un cheval Troie de Troie sur notre ordinateur et comment s'en débarrasser maintenant que j'ai un antivirus. Bon هنا دوك نحكيو عليها. Je vais vous continuer باك لا ديمونستراسيون هنا. نقول لك هنا سي لو بي سي تاعنا هذا راهو انفيكتي درك بشيفال دو 3 داكور. هنا هاي واش راني ندير جو بو ميم ريغاردي لا ويب كام. هنا لا ويب كام تاعي هنا في لو بي سي ما راهيش راح تظهر باسكو جي اون بيت ميثود بور مي سيكوريزي موا ميم. دونك هنا ميم يدير فواغ لا ويب كام ما يقدرش يشوفني مالغري كو جي اون ويب كام وراكم تشوفوا فيا بها. deuxième des choses il peut même écouter le microphone تاعنا. هنا كيما نهضر راني راح نسمع روحي بعد مي في ليطا هذا il peut pas m'entendre parce que le PC هذا ما راهوش سهل pour ياكسيدي. هنا الحاجه اللي مش مليحه سي جيت باسورد. هنا سي لي مود باس انريجستري. هنا اون طونك utilisateur نورمال دير sauvegarder المود باس ولا ما تقوليش جامي درتها ولا سيت ويب ولا ديريكت sauvegarder المود باس جينيرالمون فيسبوك هوت ميل جيميل. سي ان مود باس راهو مونريجستري راح يظهر هنا يوزر نيم باسورد ولا لين تاع لو سيت ويب اللي راهو مونريجستري فيه لو مود باس سكيفي vous êtes complètement piraté. هنا اوبن شات البيرات il peut même vous parler. هنا نديرو كي لوغر هذه اصمات اراك يقدروا يديروها لك في حياتك سي كو كي لوغر هنا ديزون كو راني عندي كي لوغر لهنا لو بيرات راهو ماكسين بها وندخل انا ل facebook.com مالغري كو جي با ان كونت فيسبوك نحيتو مي بون ديجا راني كتبت اف. هنا كون في ريفريش راح يعطيني بلي درت اف وجي ابوي سور اونطري. هنا جو نكتب اون ادريس الكترونيك lol@gmail.com. لو مود باس تاعي راح نحط لو مود باس تاعي راح نحط lol 21. كي تكتب لهنا يقول لك نيميرو تظهر. هنا جربت برك هنا كون تو في اكtualiser هنا لي بيراتي ديالها شوف مليح الادريس ايميل اللي كتبت بليس لو مود باس اللي درت. هنا vous êtes complètement يعني كما نقولوا يو ار اوند لو بيرات لا كاتاستروفي كبيره يعني لا غروس كاتا سي عنده ماناجر عندك يقدر يدخل لي فيشي تاع لو بي سي ديسك لوكاليتي. هنا سي مي فيشي سامبل يعني كلش بو ميم كيما نقولوا اكزيكوتي دي طاش يكوبي كولي تيليشارجي il peut même supprimer les fichiers. هنا سي دون جي دي شوفو دو 3. هنا جو في ديزانستالي لو سي هذا برك. هنا جو في ليسي انستالي لا كيسيون هذيك. هنا le mec قال لك comment je sais pas si c'est ولا garçon قال لك comment peut-on savoir qu'on a un cheval de Troie. هنا لي شوفو دو 3 جينيرالمون تلقاهم عندهم سكون ابل الاوتو ران ديماري افيك لو بي سي تاعك باش انت مع تاع لو بي سي
لو بيغاط عنده اكسي ليه. انا نروح جيستيونير دي طاش اللي كان سور ويندوز 10 وفي يعني كما في سور ويندوز 7 جو فو مونطري لي طاش. هنا كما تشوفوا تلقاو دي بروغرام تاع لو ديماراج يشوفوا دو 3 ديما تلقاه يديماري مع لو بيسي. لو ديماراج هذا تلقى لي بروغرام تاعك اللي تيليشارجي كيما عندنا في ام وير فايبر فانغارد سبوتيفاي اي ويندوز ديفندر. هادو سي لي بروغرام انا اللي انستاليتهم انا اللي نعرفهم. باغ كونطر هنا كي تجي تشوف تلقى سيرفر ولا ان اوتر بروغرام كي با انستالي تلقاه لهنا او ديماراج. دونك حتى الحاجه الاولى اللي دير كليك دغوا اوفيغ لومبلاسمون دو فيشي. هنا نلقاوه جينيرالمون في التام. هنا هاهي تلقى يوزر بلال اب داتا لوكال تام. داكوغ في التامبل هنا تلقى لو فيشي هذا لا سيرفر بوان اكس او. ها هذا هو لو شيفال دو 3 تاعنا. كومون لي سيبريمي دوك جو فو مونطري كيفاش. لا بروميير دي شوز ديرها ان كايس تلقى حاجه كيما هاك tu vas cliquer dessus et faire désactiver. D'accord. Après tu vas le processus performance عفوا processus. D'accord. Allez, vous allez rechercher serveur.exe. Serveur, ça vient 32 bits. Allez, on va faire Kidji Choufel. Quand on clique, la victime, qui n'a pas le programme. Les victimes, après, tu vas aller le dossier et tu fais supprimer. Tout simple. Tout simplement, tu vas faire supprimer. Maintenant, tu vas le trouver la corbeille, kiff supprimer. Deuxième des choses, si tu as un antivirus, bien sûr, il est payant, comme Kaspersky ou ce genre d'antivirus, tu peux faire un scan complet ou un scan minutieux. Le scan complet, je n'ai pas d'antivirus parce qu'en tant que personne, j'utilise Linux. Windows, c'est juste à la conférence. Bref, c'est une des méthodes اللي تقدر تخدم بهم باش تنحي لي شيفال دو 3 بلوس شيفال دو 3 كيكون عندك ان انتي فيروس بايون. جو بونس لي زونتي اصلا لي شيفال دو 3 يكونوا كريبتي مي افيك لو طون راح يكون ديكريبتي كيما نقولوا يخدم لك الانتي فيروس تجيك ابديت ديما الانتي فيروس تاعك يكون اجور. هذه سي اون ريغل لازم تكون الانتي فيروس تاعك يكون ديما اجور باسكو كي دير طلع الميزاجور راح تطلع معاهم داتابيز كيما نقولوا تاع لي زونتي فيروس جدد اللي ظهروا ان كاين تلقاهم لك في لو بي سي تاعك il va les supprimer. D'accord. Hna, qu'est-ce qu'on va répondre à notre question. Que pensez-vous de 360 Security sur PC? Beaucoup de gens disent que c'est le meilleur. Bon, pour un perso, l'antivirus, il y a confiance fille. C'est deux antivirus, les Bitdefender. Bah, je vais vous montrer. Bitdefender, ça, vous avez besoin au moins de 8 Go de RAM. Bitdefender, parce qu'il demande des performances. هذا لو سيت ويب سي سيت ويب اوفيسيال تاع لونتيفيروس. هذا سي لونتيفيروس يعني المخير اللي خدمت به في حياتي. ابري يجي كاسبرسكي دي فوا يكونوا فيه دي فاي مي يصلحوهم في نفس كما نقولوا ليه ليه. هذا كاسبرسكي اي افاست يعني افاست شويه ماشي طاير بزاف وماشي ضعيف بزاف تسمى مويان ومليح. افاست نورمالمون كل تعرفوه. لي زوتر انتي فيروس دي فوا بدات يكونوا هما بدات جون دو فيروس باسكو دي فوا يدير لك اون بانيك في البيسي ولا على بالك. كومون فير ان شيفال دو 3. هنا رانا كيما نقولوا غير تعليمي. جو في با فو مونطري كومون exécuter ce genre d'attaque mais comment vous protéger من le genre d'attaque هذا. Comment savoir si mon PC est piraté à travers des messages. Est-ce qu'il y a un antivirus efficace qui peut identifier le piratage de mon PC? Bon, pour identifier les pirates sur le PC تاعكم عندكم كيما لازم تكون عندك une certaine connaissance en cybersécurité تدخل فيها même traçage des paquets des trucs كيما هاك. En tant qu'utilisateur simple tu peux pas كيما نقولوا تعرف شكون اللي بيراتي لك لو بيسي مي تقدر تعرف اسكو لو بيسي تاعك راه بيراتي ولا نو اترافير لي سكان تاع لي زونتي فيروس. جو فو كونساي ديما سكان تاع انتي فيروس كيما
en tant qu'utilisateur normal, je pense 3 fois par semaine ou 4 fois, vous scannez le PC complètement. C'est quoi 360 Security? C'est un genre d'antivirus bad, simple. Comment puis savoir si mon téléphone ou mon ordinateur depuis l'IP et comment couper et fermer la session de piratage? بالنسبة للأخ أسامة, déjà, le hacking à travers l'adresse IP, c'est pas facile. D'accord? Il y a une seule faille où elle a été fermée. C'est rare كيما نقولوا les États ولا كيما نقولوا المواقع étatiques وما يقدروا يديروا les genres d'attaque هذا. Par contre, يعني le truc اللي لازم تعرفه c'est que تكون ديما عندك un petit logiciel vérifier je vais vous le donner لهنا. هذا vous pouvez le télécharger من هنا. Partage d'écran. Le partage d'écran هنا هو process hacker. هذا c'est le process hacker. C'est un كيما نقولوا un gestionnaire des tâches كيما هذا بعد وش هو plus كيما نقولوا plus عنده plus de transparence في le PC ديالك. يوري لك حوايج بزاف كيما par exemple les tâches les adresses IP كلش تقدر تعرفوا منها اللي راهم كونيكتي في le PC ديالك même performance. Donc vous pouvez l'utiliser باش تعرف est-ce que le PC تاعك راهو فيه des trucs louches ولا لا. ثاني autre question que je vais répondre عليها c'est comment fermer la session. Déjà كي يكون le PC تاعك piraté à travers l'adresse IP, حاجه واحده تقدر ديرها c'est redémarrer le PC تاعك le modem. Tu redémarrer le modem, l'adresse IP va changer. Oui, le pirate لازم تكون عنده adresse IP من تاعو جديد باش يقدر يعاود يهاكيها ولا يهاكي لك لو بي سي تاعك malgré que le hacking par IP شويه. Des pubs qui apparaissent à chaque fois, c'est une preuve que mon PC a été piraté. Bon, le truc هذا تاع Camélia, les pubs c'est ce qu'on appelle les adwares. D'accord, surtout les téléphones. Les téléphones, tu télécharges un petit virus, il s'arrête sur le téléphone. Oui, tu les تكره حياتك من الادز هذولا. Les pubs هذولا c'est كيما نقولوا c'est un moyen باش يدخلوا دراهم parce qu'ils font rentrer de l'argent بهم. ثاني, il peut être un cheval de Troie. Donc كيما نقولوا en cas تظهر لك حاجه كيما هكا في النافيغاتور je te conseille de télécharger AdBlock. C'est parmi les meilleures extensions باش تنحي الادز. لكن sur le téléphone, je te conseille de formater le téléphone direct ou là de le flasher. Ben, je dis un taxiphone ou là, il flasher le téléphone parce que le système qui a fait ce qu'on appelle les adwares. Bref, on va aller les téléphones. Ça arrive généralement les couples. Moi, j'ai eu plusieurs affaires à faire avec. Il m'a connu des affaires بزاف جاوني في le domaine هذا اللي هي كما نقولوا spying on phones. Je vais partager mon écran معاكم في le site web هذا كما راكم تشوفوا. c'est un site web simple سميتو موبيل تراكر فري. كاين دي ميليي دو سيت ويب كيما هذا. لي سيت ويب هذا خدم جوج شي سي يعطيك اون ابليكاسيون هنا كيجي داخل لو سيت ويب. هذه جينيرالمون صاريف في يعني في لي كاتاستروف تاع لي كوبل يعني صراو مشاكل بزاف عليها. جو فو كونساي با دير حوايج كيما هاك ولا فو سيري سور كيما جون داتا كيما هاك. فيها لا لو سيت ويب هذا سي ان سامبل سيت ويب يعني كاين الاف منه. هنا كي تدخل لو سيت ويب يقول لك سكونيكتي ولا سي انسكرير. هنا tu vas faire سي انسكرير يعني لو بيرات يدير انستالي لابليكاسيون gratuitement وهنا il va télécharger l'application هذه elle va être téléchargée. هنا لو بيرات واش يدير ولا كيما نقولوا لا بيرسون هذه اللي حابه بيراتيك elle va tenter coûte que coûte avoir accès physique le téléphone تاعك. une fois عندها un accès physique elle va t'installer l'application هذه là. D'ailleurs, l'application هذه بالذات quand elle est installée وتكونفيغوريها ما تظهر لكمش في المنيو. هنا في المنيو تاع التليفون تاعكم ما تظهرش
وشكون اسمها جينيرالمون وي في ولا سيستم ابليكيشن ولا حاجه كيما هكا. ابخي السيد اخونا ولا البيرات ولا كيروح il va accéder à son contrôle لهنا panneau de contrôle. Le panneau de contrôle هذا يمد له accès complet للتليفون تاعك. هنا كي تعود كونيكتي بيان سور كي تعود كونيكتي عنده accès complet للتليفون. في لاكسي كومبلي هذا لا عنده كونترول يقدر يعرف لا باتري تاعك اسكو راك اون لين بلس لوكاليزاسيون اكزاكت تاعك. هنا هذه سي جوست اون ديمونستراسيون. هنا لي اس ام اس اللي وصلتي بيه اللي يوصلوك في التليفون اس ام اس هنا بون ما الديمو ناقصه في لو سيت ويب. bref on va voir نرجعوا لا ديمو تاعنا. هنا كي تشوف اس ام اس يدخل اس ام اس عنده باغ اكزومبل تايب اسكو اونطرون ولا سورطون اسكو انت وصلك اس ام اس ولا بعثه لك. هذه كيما نقولوا في لا ديمونستراسيون عندك سامونتا بعثت له ميساج قالت له يس. انا بعثت لها ميساج هلو جون ولا هي بعثت له بوي هو ريبوندر ابري زادت هي ريبوندات. هنا اكسي لي اس ام اس كومبلي يعني لي اس ام اس يوصلك للتليفون كومبلي بلس لي زابيل. يعني لا كاتاستروف الكبيره هنا سي لي زابيل. لي زابيل لهنايا عنده اكسي لي زابيل تاع التليفون تاعك كامل. هنا يقدر يسمع لابيل ويقدر يتيليشارجي لابيل. هنا كيما تشوفوا il peut même écouter l'appel يسمع لابيل و il peut même télécharger sous format MP3 d'accord تما يخبي عليه كوم بروف. لوكاليزاسيون يعني الديبلاسمون تاعك كل لا جورني كامل. هنا تدخل تلقى مشيت ماب فيها كيما نقولوا الديبلاسمون تاعك كامل voir sur la carte. هنا سي لو ديبلاسمون كامل تاع لا بيرسون هذه لا في النهار. يعني سي اون ابليكاسيون كاتاستروفيك داكور. هادو مالوغوزمون tu peux pas savoir لكن راهي انستالي في التليفون تاعك ولا لا. سكيفي باش تعرف لكن انستالي في التليفون نجاو في وقتك. دونك لو جون d'application هذا لا c'est catastrophique. vaut mieux vous protéger contre le genre d'application هذا. pour le téléphone كيفاش نعرفوا باللي بيراتي ديما tu dois vérifier les applications installées. si tu trouves une application suspecte لازم tu vérifies l'application ولا la source. des fois quand on télécharge en ligne la page se referme et un tableau s'affiche bloqué ou continuer un signe de piratage. bon هاد les pages ça dépend. est-ce que je peux une page malveillante لكن je vous conseille d'ailleurs navigateur Google Chrome parce que هو اللي يعاونكم باش تعرف اسكو لا باج الي malveillante ولا لا. لكن ظهر لك اون انونس تاع لا باج الي malveillante il vaut mieux la quitter قبل ما تكون اون كاتاستروف. باسكو كاين سكون ابل لي باج هذولا اللي فيهم دي سكريبت جافا سكريبت لقاه ولا دي بيف اتاك اكس اس اس elle peut être nuisible للتليفون تاعكم. qu'en pensez-vous des systèmes Linux à l'égard de RAM et Cube OS. Cube OS virtualisation. Bon, Cube OS d'ailleurs, c'est un système d'exploitation qui a été développé par Edward Snowden. يعني الناس ما تعرفوش راح تقرا عليه. ويخدم بالفيرتواليزاسيون يعني شاك فينتر تحلها تكون معزوله على عندها اون ادريس اي بي وحدها. عندها كما نقولوا تكون شغل دي ماشين فيرتوال بزاف محلولين او ميم طون. هنا ديجا كيوبز او اس ديجا باش تمشيه لازمك او موان 32 جيجا د رام هكاك وكابابل يجيك ثقيل. بليس لازم يكون تكنولوجي اس اس دي. ميم لو ديسك دور تاعك لازم يكون اس اس دي ولا ديسك دور اس اس دي سي ترو شير. سي كوا لي سيستيم لينكس. لي سيستيم لينكس سي دي سيستيم ايزي خلاص يعني كيما اللي راكم تشوفوا فيه هنا سي ان سيستيم ديكسبلوطاسيون سامبل. يعني هذا سيستيم ديكسبلوطاسيون لينكس يعتمد على ديبيان يعني سي لي سيستيم اوتيليزي بار لي بيرات. وكاين دوطخ سيستيم ديكسبلوطاسيون لينكس utilisé par les utilisateurs normaux كيما Ubuntu. Ubuntu c'est pour l'utilisation normale. Vous pouvez l'utiliser يعني ويكون safe بزاف par rapport à Windows. Comment se protéger contre ce genre d'application? Ben la première chose c'est de ne pas donner ton téléphone à n'importe qui. هذه حاجة الأولى. Et même si tu télécharges les apps faut
toujours savoir les sources اللي راك télécharger منهم les applications plus les autorisations اللي راك تمديهم l'application parce que ce genre de choses تلقاه télécharger les applications sans lire les autorisations يدخل عليها suivant sans lire. Bon, je vous ai répondu déjà à comment se protéger ce genre d'application. Passez dans votre envie ne l'ont pas corrigé lorsque je vous envoie. Ah, c'est pas facile de réaliser ce genre d'attaque. هذه حاجة الأولى. ودeuxième des choses اللي تلقاهم غاليين. Est-ce que c'est possible de se connecter sur les réseaux sociaux sans un minimum spy? Y a-t-il des options pour éliminer ou il faut toujours ces fameuses conditions? Bon, Yuva, tu peux pas. يعني انا بيرسونيلمون فيسبوك جلي نحيته غير بالنسبه هذه لا تاع لي زوتوريزاسيون انفينيت يعني تمد له اوتوريزاسيون يبو اكسيدي لاكتيفيتي تاعك تو هادو tu peux pas يعني سي دي تروك que tu dois accepter باش تدخل يعني باش تخدم لابليكاسيون هذيك سكي c'est pas faisable comme genre d'application et même les sites web هذولا كيما فيسبوك واحد منهم سي با يعني تشوف شنو يقدر يدير في التليفون راح تولي كاتاستروف. هنا اون فا بارلي عاودنا 14 مينوت راح نحكيو على لي كيلوغر سور جوجل بلاي. يعني انا ماركت ناس بزاف راهم ينستاليو في لي زابليكاسيون سور جوجل بلاي. جو بارطاجي معكم مون ايكران من بعد. هنا سي اون فا سور جوجل بلاي باغ اكزومبل on va accéder بالبيسي برك باسكو جي با التليفون ما نقدرش كيبورد. يعني هنا tu تاب كيبورد هنا يظهر لك الاف لي كلافي داكور. لي كلافي هذولا نو سون با يعني ما تقدرش دير فيهم كونفيونس. علاش؟ بارمي لي كلافي هذولا يعني كيما باغ اكزومبل نحكموا اي كلافي هنا عندهم سكون ابل كاباسيتي تاع الكي لوغين هذولا سي كون tu télécharges un clavier par exemple tu peux changer le fond d'écran تاعو ولا حاجه كيما هك. هاد دي كلافي كاين دي كلافي منهم يكونوا دي كلافي malveillants داكور. C'est quoi un clavier malveillant? C'est un clavier qui a le droit d'enregistrer tout ce que tu tapes. D'accord? Et tout ce que tu tapes, quand il enregistre, راح يبعثوا كيما نقولوا les serveurs تاعهم ولا une adresse email précise ولا حاجه كيما هكا. Ce qui fait même quand tu tapes tes adresses et tes mots de passe راهم يكونوا تبعثوا عند كيما نقولوا الاونر تاع l'application هذه. Donc vaut mieux faire attention contre les applications هادو. D'accord? Parce que c'est des applications catastrophiques ويقدروا يديروا لكم des problèmes. ثاني نحكيو على حاجه سي لو كراك تاع لي زونتي فيروس كراكين انتي فيروسز كي تيليشارجي ان انتي فيروس يعني كوم كونساي اللي نمدهولك كي تيليشارجي ان انتي فيروس نو جامي كراكي الانتي فيروس تاعك. اخدم بالفيرسيون اللي بغا تاع ان موا وطيش بلوتو كو دو كراكي الانتي فيروس تاعك وتكمل تخدم به هكاك. باسكو سي ميم كراكي الانتي فيروس تاعك كاين حوايج بزاف يقدروا يتنحاو منهم مثلا لي ميزاجور. دايوغ ميم كون tu craques ton antivirus t'as pas le droit de faire des mises à jour donc ça sert à rien. سي يعني الكراك تاع لي زونتي فيروس سي سوبر ديكونسيي. وثاني يوزين راندوم يو اس بي ديفايسز يعني هذه تصرا في لي زونيفرسيتي كثر. يعني تلقى البروف يقول لك جيب لي فلاش ديسك نكوبي لك ولا حاجه كيما هكا دي ليسون هادو كاين لي يو اس بي هذولا وكاين اللي يجيك سو فورم يو اس بي نورمال يعني ان يو اس بي كيما هذايا انت تبان لك سي ان يو اس بي نورمال يجيبوا لك صحيبك ولا اون بيرسون كو تو كوني ميم با يقول لك كوبي لي اون ليسون ولا حاجه كيما هك. سي لا بيرسون هذه راهي ان بيرات اون فوا تحط لو يو اس بي هذا عندك في لو بي سي تاعك il peut exécuter des malwares ولا كيما نقولوا اون تاش بريسيز. يعني تبعوا لاشين يوتيوب تاعي راح تلقاو سي جون داتاك يعني راني ندير عليهم لايف بلوزيور يعني كثر كل مره ندير سورت داباري كيما هذا اون فوا يدخل في لو بي سي تاعك راهو قادر ينصالي لك ان شيفال دو 3 اون ديزاكتيفون لونتي فيروس سون tu vois rien et bien sûr le délai تاعو 5 secondes. يعني هذه 5 secondes tu peux te faire pirater avec. donc vaut mieux savoir واش راك تركب في لو بي سي تاعك. est-ce que possible
J'ai déjà répondu à la question là. Tu me conseilles de la désinstaller? Bah, je connais pas le SwiftKey, mais personnellement, je fais pas confiance sauf au clavier de Google. Il y a un seul clavier que j'utilise, c'est le clavier Google, même si في حالة même si ماشي مليح, mais c'est يجي original avec le téléphone. Lounis Abbar, Bilal, bon, bienvenue au live. Bien sûr, si vous avez des questions, تفضلوا. Et الحاجه اللي يعني نزيد نهضر عليها اكثر سي كون فو فيت بيراتي سور سوشيال ميديا, يعني كي تبيراتي سور فيسبوك ولا حاجه كيما هيك, الحاجه اللي نقولها لك سي دو نو با افوار بور تروح ديبوزي بلاند, سورتو لي في, يعني البنات اللي هنا تلقاها كونت في بيراتي الا بور دالي يعني تبوزي بلاند ولا حاجه كيما هيك, تقول لك يديروا لي المشاكل مع الدار. كي تروح تبوزي بلاند دايوغ ديجا كون تبوز بلاند ما راحش يقول لك يعني ما راحش يديرونجيك, ولا tu peux dire par exemple que tu veux pas de problème مع الدار ولا حاجه كيما هيك. دونك ميم حتى هما كيديروا لك لا بروسيدور هذه لا ما راهمش رايحين يعيطوا لك داكور, ولا ميم كيعيطوا لك تجيك اون كاشات, ça va pas être كيما تيماجينيها نتايا بغا يجيك للدار ولا هما يجيوك للدار. نو, quand vous vous faites pirater روح بوزي بلاند, faut jamais تخاف, parce que même l'État, la procédure pour avoir, pour avoir l'identité d'un pirate, ça peut aller d'une semaine à 2 mois. Le maximum, c'était 2 mois. Mais, par contre, si c'est l'État qui s'en charge de l'affaire, elle peut être une semaine, même pas. Déjà, une semaine, c'est trop long. Même, je pense, 2 jours 3 jours يلقاو لك لي بيرات شكون, باسكو راهم كونفونسيوني مع لي سيت ويب فيسبوك اي تو, يطلب منه لادريس اي بي يروح اجيري تيليكوم بصحته. دونك faut toujours poser plainte. partir duquel nombreuses distributions ont été développées. هذه سي كيما نقولوا تعريف سيستم ديكسبلوطاسيون لينكس. L'essentiel, quand vous vous faites pirater, روح poser plainte et n'aie pas peur, parce que comme tu poses pas plainte, tu vas faire une catastrophe ou تجي فيك غير انت ولا غير انت. La première des choses, c'est, ou bien sûr, prendre des captures d'écran. Parce que les captures d'écran, هم اللي راح يطلبوهم لكم في l'épreuve. Et bien sûr, jamais formater le téléphone تاعك ولا le PC. Si un pirate te menace, يقول لك j'ai accès à ton PC ولا يبعث لك une photo من la webcam تاعك, jamais tu fais كيما نقولوا tu formates le PC. حاجه تقدر ديرها c'est mettre le PC offline et tu vas le prendre avec toi et tu vas poser plainte. كي تمد لهم لو بي سي هذا يقدروا يديروا ديجيتال انفستيغيشن, كاين دي بروغرام يقدروا يسمحوا لهم يريمونتيو لافي كيما نقولوا ليدونتيتي تاع لو كوبابل اللي دار لاطاك هذه. اي بيان سور الحاجه نزيد نكونسيها لكم accéder les réseaux sociaux via tort ou LDP réduit la possibilité d'attaque. Bon, à travers روتاشتور ديجا روتاشتور راهو فايل اللي باش نكونوا واضحين, بلوس كاين دي كيما نقولوا دي كاين بلدان دي كو تو تيليشارج طور براوسر راك سو كيما نقولوا سو سيرفيونس منهم الجزائر. ديك تو تيليشارج طور براوسر راك يعني تعرف راح يعرفوا بلي راك تيليشارجي طور براوسر, مالغري كاين فيسبوك صا دون بلوس دانونيميتي, باسكو ميم لي كيما نقولوا كاين دي زانفو باغ اكزومبل بريزيدون ولا حاجه كيما هكذا كيخدم بطور براوسر, يعني اصلا هما ما يخدموش بلي زيتيليزاسيون نورمال داكور, ديما يخدم طور لي سيت ويب هذوك كيما تاع فيسبوك راهو ديسپونيبل سيغ طور, وهادو يكونوا لي باج هذولا تاع كيما نقولوا لي بريزيدون لي بيرسون هذولا الكبار تاع الدول. كيفاش تفيق باللي بيراتي؟ كي تفيق باللي راك بيراتي قلت لك انا اون كاد ميناس داكور, سي اون تو ميناس لو فورمات جامي التليفون ولا لو بي سي, يهز حوايجك اللي راك كونيكتي بهم كامل و tu vas poser plainte بهم وتديهم كوم بروف, باسكو فيهم ان بيرات بي با بيراتي ديريكتومون تاع شغل داكور. هنا نوصلوا الحاجه اللي كنت راح نحكي عليها, جو يسي نبارطاجي معكم ليكرون بعد. هنا في لو تروك هذا في لي باسورد, هنا كي تجي تشوف حطيت لكم لا فراز هذه لا
passwords and not passphrases and not passwords. سكي هنا في لو تروك هذه في لا فراز هذه لا انا نقول لكم حاجه سي كون tu vas faire un mot de passe تاعك داكور كي دير un petit mot de passe jamais دير mot de passe par exemple je sais pas nom تاعك plus par exemple ليندا 23 ولا حاجه كيما هكا ولا يمكن دات ولا دي نيميرو jamais دير un mot de passe كيما هكا داكور انا بيرسونيلمون المود باس تاعي طويل على لادريس ايميل دونك فو بيان شوازير ان مود باس يكون طويل بزاف دي كاركتيرستيك بلوس لي كاركتيرستيك هادو اللي على الاخر تزيد لي كاركتيرستيك هادو سا فا دوني اون غروس ديفيكولتي لو بيرات باش يجيب لو مود باس تاعك باسكو لي ميثود اللي نخدمو بهم حنا اون طونك بيرات سي كيما نقولوا لاتاك بار ديكسيونير يحط اون بروبابيليتي ولا اون كومبينيزون دو مود باس اي il va la tester في الاوتوريزا كيما نقولوا في لا بروبابيليتي هذه تاع قادر يكون لو مود باس كي تزيد لي تروك هذولا راح تصعب عليه لاتاك ou bien ça va devenir presque impossible حتى في الاستيماسيون quand tu vois l'outil تاعك اللي دير به لاتاك يقول لك 2 années lumière يعني 2 années lumière pour avoir ton mot de passe donc vaut mieux utiliser des caractéristiques صعب بزاف باش تقدر تعرف وهنا on va prendre la dernière question تاع لونس عبار الاختيار SDR ولا software defined radio c'est un genre domaine يعني domaine radio وتستعمل فيه le genre USB هذا USB هذا c'est un récepteur radio الفريكونس تاعو تكون طالعه بزاف jusqu'à 200 giga enfin 2 gigahertz ou bien 4 هي كاين الاخر تاعهم سي 4 gigahertz ولا 6 في الهاكرافون هادو ça peut permettre tu peux faire des attaques بهم خاصة لهنا في الجزائر عادو كيما نقولوا لو فول دو فواتور ولا حوايج كيما هادو في لاشين تاعي يوتيوب تاعي راح تلقاو دي فيديو يمدوا لكم اون ايدي على واش قادر دير بان ار تي ال اس دي ار من parmi les attaques هادولا سي tu peux faire par exemple ouvrir une voiture ou cloner un signal sur une voiture ouvrir un magasin télécommandé اي حاجه تخدم télécommandé راك تقدر elle est piratable à travers des failles بعد bien sûr et ce genre de truc ماهوش سهل يعني تعامل معاه ولازمك الماتريال بزاف c'est pas يعني c'est pas donné à tout le monde même les infos sur internet c'est difficile بون كانت هذه هي التوتال تاع لا فورماسيون اللي عنده كاستيون يتفضل Merci Bilal pour ces informations très fertiles. استفدنا بزاف من الدومين هذا malgré il est très important. Justement, moi je vais laisser un lien dans les commentaires pour les gens qui ont assisté à le feedback. En même temps, vers la fin, nous donnons une attestation de participation. Le lien غادي نحطو دوكا après 5 minutes من la fin du live غادي نحيه. داكور بارطاج ديكرون برك خفيفه هنا هذه سي لاشين يوتيوب تاعي عندكم الار تي ال اس ديال هذه الناس اللي سقسات عليها من ليبيزود هذا حتى لهذا كاين كومون يعني واش تحتاج كامل في الار تي ال اس ديال يعني كيما نقولوا لي باز ولا سي تحتاج كونتاكتيني راكم تلقاو الانستغرام تاعي في الديسكريبسيون تاع لي فيديو يعني هو كات كيسيون ولا حاجه that's all Merci beaucoup Bilal, je pense ما كاش d'autres questions. Inch'Allah نتشافوا une autre fois. بارك الله فيك. Merci beaucoup. Merci.